نادان نیم سجدہ با آدم برم او بنہاد است خاک من بنجات آزرم می تپد از سوز من خون رگ کائنات من بدوے سرسرم من بغوے تندرم رابطہ سالمات ضابطہ امہات سوزم و سازی دہم آتش مینا گرم ساختہ خیش را در شکنم ریز ریز تا ز غبار کہن پیکر نو آورم از رو من موج چرخ سکون ناپذیر نقش گر روزگار تاب و تب جوہرم پیکر انجم ز تو گردش انجم ز من جان بے جہان اندرم زندگی مضمرم تو بے بدن جان دہی شور بجان من دہم تو بے سکون رہزنی من بتپش راہ برم من ز تنک مایا گان گدیہ نہ کردم سجود قاہر بی دوزخم داور بی محشرم آدم خاکی نہاد دون نظر و کم سواد زاد در آغوش تو پیر شود در برم